اسلام عليڪم منهنجا پيارا ڀائرو، اميد آ توهان سڀ خير خيري سان هوندو، خوش هوندو، آباد هوندو، جاٿي به رهندو خوش رهندو، آباد رهندو. الله توهان کي ڍير ساريون خوشيون نصيب فرمائي، جاٿي به رهو خوش رهو. فرينڊ اسان اڄ هن ويڊيو ۾ سکنداسين ته ٽيلر ويڊيو جيڪا هوندي آهي يوٽيوب جي ڪيئن لڳائي ويندي آهي ۽ سڀ کان پهريون جيڪو اسان جي معنيٰ ڪو به چينل کي اسان کولي ٿو ته ان کي سڀ کان پهريون اسان جي اها ٽيلر ويڊيو نظر اچي ته هلو ته اسان سکون ٿا پنهنجي اها ٽيلر ويڊيو ڪيئن لڳندي. سڀ کان پهريون اسان اينداسين پنهنجي ڪرم برائوزر ۾ هن کي اسان اوڪي ڪنداسين ۽ هتي اسان پنهنجو يوٽيوب کولينداسين جيئن هي توهان کي يوٽيوب نظر اچي پيو. اسان هن کي اوڪي ڪنداسين. هاڻي جيئن ئي اسان جو يوٽيوب کلي ويو اسان ٽي جيڪي اسان جا مٿي ڊاٽ نظر اچن پيا اسان هن کي اوڪي ڪنداسين. هاڻي سڀ کان پهريون اسان هتي هيٺ آپشن توهان کي نظر ايندو ڊيسڪ ٽاپ ورجن، اسان ڊيسڪ ٽاپ ورجن کي جيڪو آهي ٽڪ ڪنداسين. اسان جيئن ئي ڊيسڪ ٽاپ ورجن کي ٽڪ ڪيو توهان کي هتي ڪجهه آپشن نظر ايندا. اسان ٿورو هن کي وڏو ڪنداسين. هتي جيڪو آهي توهان جو پنهنجو چينل جو آئيڪن جيڪو نظر هوندو جيڪو هوندو معنيٰ پروفائل پڪچر اها توهان کي نظر ايندي، توهان هن کي ڪلڪ ڪندو. هتي وري توهان کي يو آر چينل جو آپشن ملندو، توهان هن کي اوڪي ڪندو يو آر چينل. اسان جيئن هن کي اوڪي ڪيو هتي وري توهان کي آپشن ملندو ڪسٽمائز چينل. هي ڪسٽمائز جو چينل جو آپشن توهان کي نظر اچي پيو، توهان هن کي اوڪي ڪندو. اسان جيئن هن کي اوڪي ڪنداسين ته هي اسان جو ٿورو کلي پيو آپشن، توهان کي ڏيکاريون پيا هي کلي وٺي. هاڻي هي اسان جا آپشن کلي آيا. اسان هن کي ٿورو وڏو ڪنداسين، هي ٿورو انهي سائيڊ تي توهان ڪندو ته هتان هيٺان کان وٺي هاڻي هيٺان کان وٺي توهان کي هي آپشن نظر ايندا. سڀ کان پهريون اسان جيڪو آهي آڊيو لائبريري جيڪا هئي اسان اها اهو ان مان اسان گڏيو هيو، توهان کي ڏيکاريون پيا. هڪڙو منٽ، هي ٿورو اسان بيڪ ٿي ويو ان جي ڪري. هاڻي جيئن توهان ڏسو پيا هي جيڪو فيچر آهي اسان جو ٻيو نمبر هيٺون هيٺون توهان کي ٻيو نمبر آپشن جيڪو ملي ٿو هن کي توهان اوڪي ڪندو. هي جيڪو آپشن آهي اسان هن کي اوڪي ڪنداسين. ڪسٽمائز هتي لکيل آهي نه، اسان هن کي اوڪي ڪنداسين. هن کي اسان جيئن اوڪي ڪيوسي ته هتي آپشن جيڪو لکيل آهي لي آئوٽ لکيل آهي. لي آئوٽ ۾ توهان کي ڏيکاريون ٿا ته هتي مٿو مٿو لکيل آهي channel trailer for people who have subscribe. هاڻي هي جيڪو اسان جو چينل ٽيلر ٿي ويندو، اسان هن کي اوڪي ڪنداسين. هيڏي سائيڊ ۾ توهان ٿورو هن کي هتي ڪندو ته هتي لکيل آهي ايڊ، اسان هن کي ايڊ ڪنداسين. جيڪو ٽيلر هجي اسان جو چينل جو اسان ان کي ايڊ ڪنداسين، ڇو ته اسان وٽ ٻي ڪا ويڊيو آهي ڪونه، هڪڙي ويڊيو آهي. اسان هن کي اوڪي ڪيو پيا ڪيون. توهان وٽ جهڙي حساب سان پنهنجون ويڊيو هجن ان حساب سان توهان پنهنجي ويڊيو ٽيلر ۾ لڳائي سگهو ٿا. هاڻي هي هاڻي اسان مثلا هي ٽيلر اسان جو جيڪو آهي ايڊ ٿي ويو، هن کي اسان پبلش ڪنداسين. هي مٿي توهان کي آپشن ملندو پبلش جو، توهان هن پبلش کي اوڪي ڪندو. هتي اسان هاڻي هن کي پبلش پيا ڪيون ته هي اسان جو جيڪو ٽيلر آهي اهو ايڊ ٿي ويندو هن ويڊيو ۾. جيئن ته فرينڊ توهان ڏٺو ته هي اسان جو ٽيلر جيڪو آهي هاڻي هن ويڊيو ۾ ايڊ ٿي ويو. توهان کي پهريون هي آپشن هتي خالي نظر پيو اچي، هاڻي ڏسو پيا ته هي ٽيلر ۾ هي اسان جي ويڊيو جيڪا هتي پئي آهي. هاڻي وري هن ۾ توهان کي هيٺون ايندو ته هي آپشن ملي ٿو، توهان هن ۾ به ڪا ويڊيو پنهنجي جيڪا هجي توهان جي اها به توهان ايڊ ڪري سگهو ٿا. مثلا هتي اسين ايڊ پيا ڪيون هن کي، هاڻي ڇو ته اسان وٽ ٻي اهڙي ڪا ويڊيو آهي ڪونه، اسان وٽ هڪڙي ويڊيو پئي آهي ته اسان هن کي ئي سليڪٽ ڪنداسين. هاڻي هتي به اسان جي ويڊيو اها سليڪٽ ٿي وئي. هاڻي اسان ڪنداسين هن کي پبلش. مٿو توهان کي نظر ايندو بٽڻ پبلش جو، اسان هن کي اوڪي ڪنداسين. اسان جيئن هن کي اوڪي ڪيوسي ته ڏسو پيا توهان هي مٿو ٽيلر ۾ اچي وئي، هي به اسان جي هي ويڊيو به اسان جي اچي وئي. هاڻي ٻئي اسان جي ويڊيو جيڪي هن ايڊ ٿي ويون هن ۾ پهريون هي آپشن توهان کي خالي نظر ايندا هوندا، هاڻي هي اسان جون ويڊيو ٻئي هن ۾ سيو ٿي ويون. اها هئي فرينڊ هن جي سيٽنگ. انشاء الله وري ٻي ڪنهن ويڊيو ۾ توهان سان ملنداسين. هي چينل جيڪو آهي اسان جو ضرور سبسڪرائب ڪجو، انشاء الله توهان کي هن چينل تي سٺي سٺي معلومات ملندي ۽ هي ڪورس جيڪو آهي يوٽيوب جو توهان ضرور ڪمپليٽ ڪجو، انشاء الله توهان کي ڏاڍي هن مان مدد ملندي. ٺيڪ آهي فرينڊ، اوڪي، خدا حافظ.